قدوميها قودي تشالية درهير سومال لاني دالكا جرمال كان محمدي غيعيسي وشير جرائي دمان تكو قبتي حفيز كيسا يا وحا وكور بحيي وحا قبت كيو هير غالي مددي سندكا هيدي وهي يهو غانكا قدوميها تشالية دا جرمالكا وحانو قدوميها تشالية دا جرمالكا درهير سومال لان محمدي غيعيسي ودول استاقي قدوبك لدوان وهير غالي مددي حي سندكا هيدي وحلكاسي وهي سقور هماسي قال ليا يا وحوري. بسم الله الرحمن الرحيم. إلهي سبحانه وتعالى يا مهاتسك له ومد الرئيس سومالا ملك سيجوكتو والسلامنا سلامة السلام السلام عليكم ورحمة الله وبركاته. حناكم صفر السنة شركي شرعيدة معنا قبنا يوم ويدلوا ذاكنا وحيابه أنه قبنا سنة كيقوه الرئي مدحلات كيقي نالا دورتي أنه إذا كلا هذا النحف يستقود يتشالية سومالي لانه دلك جرمني قد بدن كهذا دونونا وحاكم ده وحنا لو أنه waxaan u dirtay kelinna jaliyada guud ee dalka Jarmalka anagoo magacaawnay 8 gobol oo kamid ah dalweynaha dalka Germany 8 gobol oo ah 8 xubnood aanu kala magacaawnay inay ka shaqeeyaan jaliyada guud kala shaqeeyaan gobolada iyo xayaabihi aanu u baahanahay maadaama ay ku badan yihiin 8 gobol aanu u beegsanay inay dadka reer Soomaaliland aad iyo aad ugu badan yihiin waxa gobolada state oo nagu horeysay oo magacaawnay marka laga yimaado state gobol ee aan magacaawnay oo qodobkii koowaad 8 xubnood ee la magacaawray oo kuwa magacyadoodii halka kooda yaala aanu macnaheedu ugu talagalay inay nagala shaqeeyaan hawlaha jaliyada si loo fududeeyo qodobka labaad waa muqabanay waxa kamid ah 15 November waxaanu ka qayb qaadanay ama aanu sameeynay xafiis ka guud oo laga furay magaalada Frankfurt una ka furay wasiir ku xigeenka hore arrimaha dibadda Kaiser Mohammed Abdullahi xafiiskaas oo lagu talagalay ama uu magaciisu baha Somaliland Diplomat Office in Germany سيدي ka daawatay TV-da jaliyada guud waxa kala shaqeysay wasiir kuxigeenkii hore ee arrimaha dibadda wasiir Kaiser Mohammed Abdullahi in uu yimi dalka Jarmalka oo mar lagu soo markii horena ku soo dhaweeyay mar labaadkiina aan anagu jaliyada hoggaaminayna aanu ka qayb galay xafiis lagu talagalay sidii hore lagu hormarin lahaa arrimaha Soomaaliland oo laga furay magaalada Frankfurt aan 22kii December 2022 intii nala doortay sanadkii hore ee ka dhinay waxaanu la kulanay safiirka Soomaaliland fadhiyada dalka Jarmalka safiir Mustafa iyo professor Brackman oo ah qoonin dhiga jaamacadda ku taala magaalada Bonn una dhaqaaqay qadiyada iyo arrimaha jaliyada Soomaaliland ayaanu kulan la qaadanay annagoo u sheegnay inay nagala shaqeeyaan arrimaha aanu u baahanahay iyo waxyaabaha aanu doonayno in jaliyada Soomaaliland hiigsato 19kii bishii koowaad 2022 waxay jaliyadu ka qayb qaadatay oo caawisay ama ay koob u qabatay tartan ciyaareed kubadda kolayga kubadda gacanta ee magaalada gobolka Togdheer ee magaalada Burco iyadoo dhamaan wixii ay u baahnayd oo dhan ay macnihii siisay dhalinyarada ciyaareysay 14kii bishii 2022 waxaanu ka qayb qaadanay oo aanu marti gelinay shuyuuxda kala ah Sheikh Mustafa Ismaaciil Haaji Haaruun iyo Sheikh Dr. Xambuli oo ka soo kacay dalka Norway ee yimina magaalada Kassel ee masjidka Al-Nur annagoo ku soo dhaweynay magaalada Frankfurt ee gegida diyaaradda caalamiga annagoo ugu talagalay inay muhaadarooyinkooda wanaagsan ee fiican ee dhalinyarada lagu hanuuninayo inay ka qayb qaataan taasina sidaas ayaynu ugu qabsoontay 13kii bishii 3aad waxaanu kulan la qaadanay xisbiyada mucaaradka annagoo ka duuleynay in la helo jaliyad xoogan oo midaysan oo dhamaan iska wada arki karaan dadku aan dhinacnaba ahayn annagoo ugu talagalay in dadka reer Soomaaliland ay qadiyadoodu meel u nahaato markaste oo aan xisbiyada qofku uu soo doono uu taageeri karaa waa xor
لكن وحنو شاليه ده كنت دالي إن الله كلنا بعد ما نسافر كي سمعنا الله كلنا قدامي هي حسب جا كل مية الله كلنا استديو طبعا كي مي حفلة دي لو جت هذيري قضية الجمهورية السومالي لان أيانو كقبلناي ذلك جرمني أنا قوي يعني فناني تي وخالص سنة مرحلة حسين يي دتك شعلاين وصح ولاي أبد وأنا مركي جو ريسي حفلة نوع أنا كلا شالية السومالي لان جود أمريكا ليشو قطب كسجالات وهاين بولس يجا شالية دوية اللي واحد هيد حليقة ربضان تها إن العفرية ضد إلا بقول أما الله بقول قف صدق بقول قف ملها قارية وقبلها الشمال لنا كود ميدا إن سيدا درتيد إن حوها واحد عدد مسيو بلاو غير ربضان تي واحد بتي سوق وينا الشمال لنا واهين ومعني دي سوق اللي عاونتها إن قارن كسوق واهين أنا يضمن ضد كالصومالية دي كده قندل كشرملكة إن إدي دونان ها هذان ماشي دونا كسوق شيدان يجو حسنادي يأشر ولا لدود كمها لبعتدو قاعدي كعاونة يا وهي أهلي كريين وأنا نقول ما هنقينا إلى هنا يجونا كرامي يا شرفو وحنا كسينا وبدلو قارن كأن درني شالية ودرتي وحوا عشان يصدون كون ستيد بقول يصدون أي في غير قاتين شالية جود السومال لأن ذلك شرملك كطبنات وحي شالية تسي توصل حرير توصل لي على تي شالية ده كل السومال لأن كاسم قارد يورو وحنا كنا نقوم هاد علنا يا اللي ما حسين وذاذيرة ومركز تقضية السومال لأن ودق دقائق هو ذلك السويدان اسكندنافيانكا ويسوق مركز تأو تاجن إن السومال العاويو وحي شالية السومال لأن إما كهل كان كشرتة أي كدة ده شيء سدي أي حوج إلا هاي مذاين تا أما استوتشجا شالية ده كله سيح وحنا قب سومي كلن لقد قال ليه قام الله يسكح أبو رئيسنا ليه سنة كلا بيا لبعضن كي كلبر كيسي سدي شاليدو يسكحن ملهاين كنت كتيرن ليه إنفورميشن ليه بحنا وضيالن لهاين دمان أنا ما هنقى يا شاليدا كتر قارض يروم وحكرا كانوا ما هنقى يا قدومي على حروق قدومي يا نيدرلاند ذلك هولن دوتشكا ويسكون نسي في عنا قلقة بقاتي أما أريمها سومالي لان أذ وشقيا شاليدو وحي ستوس ولا شقيسي جروب كا سوماليلان ليا سوماليلان غلوبال دياسبرا نتوك او سوحنا دمان قارد يوروب يو قارد امريكا با او اي برنامج شديد يو وحي دونيان يقف كستفك الكيسية شاليدو دي يو وحي ددكو دو قبانيان ان هالكا لغو كايديو او هالكا لسكا حال ورستو يدو قاران اي شاليدو سن الله هيدي لو باحنان اي وغي قادتي وقدام بنتي وحدوني هنا بسوق الكبيرة قطب كا كوب إلمني تمناد قطب كا سواء شريط وحيسيتوسا نولا صحيري تدكون لقين جمهورية الصومال لان تدكاس أرهديني تدكودي أو كم غنا تدكاس واحد لما يلاس أنا وده الخوف أرجيسة صدق خوف بورما لبخوف يو بربرة أو هالخوفة تطبعاً قف حلو جود يستوي شريط السومال لأنه جود صحيح شيء قار حرم يقار دبي الله يستوي لسود أي توه الإنفان بيجي يقفكي أنا بقولني إن هالقف هو كم إذا تطبعاً لحدي كلام إن شاء الله أكو جود يسنو منو يلاي تحسين كشوك بكبيني إن شاء الله تعالى وحالك فريما نقدر يا دمان تذكر السومال لأن أكو رقم ترك شر ملكه فلما حنقع صنعنا إن لا شغالين شريط جود السومال لان ذلك شرملكا وليفر على يرضى إن يسون أحسن وفي عامين ولا شقيان إن أنت هاي إنك بضمبا إن لدت ذلان ولا شقيان ريان شعلان لحين وأدي أنا ونوم ونقوم هذا علمي يسون أحسن يهدي معارض هاي يهدي محافظ هاي يهدي قف مسؤول سومال لان إيمان يبي وياهي سدين ولا شقيان وأنا نقوم هذا علمينا سدون أحسن مركزته شاليد ده يد اللي يرد وقرب تابيهين إن أنا قلنا أدمان وقفرح سنة هاي وإحنا يقون إن نودت كييجي يدل كييجي وحكو علينه أنا قلنا مقع كربين أنا قلنا أدون كربين أنا قلنا وح كله كربين قف كستناها أقعدوا وواجب صارن إن ودت كيسي يدل كيسي وكيم دينه عاويه استجاني شرفية وروحية وناقية كرامة وطاي
لمن ودرس على مركز تشوغان وحن كسلام يا سلامتي سلامك السلام عليكم ورحمة الله وبركاته كفرحي إهل كاغاز حبت هذا يقرابة دعضا ولسو ديك أبكى الدهب شيل سياد سفدود لعقو قدرتو مركة أدلسو ديكتو أبليكيشن كدهب شيل إهل لعقا ديريسو استعمال كورك خدمة الآن تأي تري فري وكو سهلية إن ستحت تشيري وقور رأي إهل لعقا ديريسو آن وح خدمة أهلقا قادي دهب شيل هول فضي دي هاجة مالية ديد السلام عليكم السلام عليكم وحن إن شاء الله هيبود الشركي نقول سحانيد هوا قلاني إنترنت ضعيف وقتي ينفي عن إنك كجعيارة دل بإنترنت كفيبر كو أهم الحوار بدن إسكو حلين لما دلال بدن كرا 818 سعد نو بحبنا تو واو أسبوع كيسو في عيسى حبيبي ما تكيش سما ما شاء الله سحب معك كوش بسيط واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شنبات كوش بنكرتها شنية توم بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها